قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. عزیزان گرامی، انچو کہ مارا شمارا معلوم ہے کہ گزشتہ چیزے روچیں یک گپے سک پیلگائیں، چلگائیں، ہر جاگہ اے گپ ہبر بوگائیں کہ ملکی باغ تربتا جنانی یک مزنیں لشکرے اتکگ و باز پریشانی کتگ و لوگاں بن دیگا انت و پساں کشگا انت و مخلوقاتانی پلن تک بن دیگا انت اور سوشل میڈیا ءِ توکا گرما گرمی انت اور اے جناتانی تذکرہ بوگا انت۔ چیزی مردم و زیادتی ہم کنگا انت، چیزی مردم مطلب اشیں کہ ترس ءِ شکار انت، چیزی حنیف شریف گاٹ ءِ مردم و باقاعدہ نہ منگا انت و مسکرا و ٹٹولی و تمسخر ءِ سر انت۔ تو ہر مزاج مردم ہر کا وتی وتی طریقہ ءِ سرا۔ لیکن علماء کرام زی ہم شتگ انت۔ اور آ مطلب اشیں کہ پدا گپ جتگ ات کہ اے کوئی مذاقی نہیں، اے بالکل یک مضبوطیں، یک جنانی، یک کجام بھی یک غیبی قوتی بھی بھی، بہرحال یک خطرناکی صورتحالی۔ اے چوشیں صورتحال نہیں کہ کسی ءَ پہ مذاق بگردینی یا کہ پہ مسکرا بازی بکن۔ اے بھی اللہ یک مخلوق جنات۔ اللہ پاک ءَ اشرا بھی انچو مکلف بنائینتا۔ تو قرآن و حدیث ہم بچار ترا معلوم بھی کہ جنات وجود موجود انت۔ قرآن توکا باقاعدہ سورہ جن یک سورتی نام انت۔ لہذا اشی انکار و ناممکن انت کہ اللہ قرآن یک چیزی بیان بکن و تو پدا آئی انکار بکنے۔ تو آئی خلاف یا کہ آئی ممن نہیں، وہ بوتگیں گپی نہیں۔ تو بہرحال کہ یک یقیناً آزمائشی، نو خدا بزان کہ اشی بنیاد چون شروع بوتا یا چے وڑ بوتا، چے دروگ چے راز۔ اشی یک گو جنیا وتارا گوجی کتا، گو ما گوجارا مطلب اشان جتا گو۔ ہمیشی چی پدا اشان مطلب اشان کہ احتجاج کتا، مطلب یہ وڑیں کردار کنگا انت۔ نو اللہ عالم بالصواب۔ لیکن یقیناً کہ یک غمی کہ یک علاقہ مردم پریشان بہ بنت اور آ مطلب اشیں کہ نقل مکانی بکننت یا کہ وتی لوگ و جاگاں ویل بکننت، یلہ بدینت، صاف ظاہر ہے کہ خوف ہراس توکا زندگی گوازینگ باز مشکل انت۔ یہ آسانی کاری نہیں اور خاص کر تی دیم پہ دیما تی چیز بوننت۔ تی پل بونیں دیم پہ دیما تو گندگا ہے مردم کس نیست۔ تو پاد کئے تہ کہ تی پسانا کارچ جتا اور کارچ ٹپ موجود انت، تو یقیناً یہ پریشانی ہے۔ لیکن منا یعنی کہ گپے توکا حیرت ہم بوگا ہے کہ آج تک یکی ہم نیت، یعنی کہ کم از کم منی کرا کس نیت کا کہ بیا ای معاملہ توکا، بیا میں علاقہ توکا، یعنی مردم حیران ہے کہ بلائیں وڑے مسئلہ اور پرچہ مخلوقات اودے خاموش ات۔ یک ہما علاقہ مردمی گوں من گپ رپ جت، بزگ چہ ترساں چشیں گوشی من تو گپ جتا، باریں پدا منا دگہ مسئلہ مکنت، باریں منی سرا دگہ مصیبتی نو مکنت، مئے سرا حملہ مکنت۔ یعنی یک خوف ای عالم انت۔ اللہ بزاں ہمے خوف وجہ چی ہچ نہ گوشگایاں، واللہ اعلم۔ لیکن اگر ملکی باغ والا انشاءاللہ، چیا کہ ما وت چہ وتا یک چیزی وسر وت، یعنی کہ کنگ وہی سمجھا چی ڈنیں گپے کہ وسر وت برو۔ سمجھتے نا، وسر وت پادا کہ من نہ کشتا بے نہیں، وہ طریقے نصاب ظاہر ہے۔ تو اگر ملکی باغ والا انشاءاللہ بیاین تو انشاءاللہ کول حماس والانی اگر میگما بی نبی، ما وتی محنت کنا، فتح دیوک اللہ انت۔ مدد کنوک اللہ انت۔ باقی نہ فتح بی یا کہ مطلب اشیں شکست بی، ہرچی بی، اور رندی گپی۔ لیکن یہ نہیں کہ ما چہ جناں چی بترسی یا کہ جنانی خوف میں دلے توکا جاگہ بکن کہ ما نری کہ ابڑے ماتی منا کشنت مثالی۔ تو انشاءاللہ منی جند بذات خود تیار ہیں۔ اگر آ مردم مطلب بیان وسر وت و زارے بن بلائے مہمان و کس نہ بی۔ بن بلائے وسر وت تو برو زن چی، یہ طریقہ ہی نہیں۔ یک رندی یک مردی ءَ را جنی ءَ گتگ ات، گڑا ایشی مردمی اتکگ ات منی کرا۔ گڑا منا گوشی کہ اے وڑ، اے وڑ باز خطرناک صورتحال آئی گپاں جت۔ تو من گو انشاءاللہ بیاری، اللہ خیر کا، ظاہر ہے کہ ہمیں وڑ جواب بی۔ بازیں گوشی کہ عامل ما آورتگاں، تتکگاں، چوشیاں پر من گو تو بیار انشاءاللہ خیر بی۔ انکہ راہ ما بیا مفتی آگی مبی چوشیاں، من پدا گو من گو تو انشاءاللہ بیار، اللہ خیر کن۔ وس کنے، یعنی آنو لوٹی کہ تو وت تعریف بکن، من چوشو کہیں، من اے کہیں، من نہ کشتا بے نہ، اے کار میں نہیں۔ تو بیاری۔ وس کتا، گپ ہم یقین ہے کہ فلان کراچی ہے، فلان جاگہ عامل آورتا، فلان آورتا، آرا چو تکلیفی داتا، تاچینتگی۔ منی گپ ہم یقین ات۔ ما آخری چارے ای بس نو ہمیں گپا لوٹی کہ بگو کہ گوما نبی۔ اور من گو کہ گڑا تو دگہ نیمگے برو، میں گوما نبی۔ ہمیں گپا شوگری گتگی شتا، اودا گشتے کہ ایشی گشتا گوما نبی۔ تو پدا آئی را دگہ یک مردم پدا منی مشورہ داتا، گشتے کہ من شتوں آئی گوں گوما نبی۔ وا حیران بوتا، ای چون ای وڑیں گپ؟ پدا منا کہ آئی حال احوال کت۔ من گوشی منا تنگ کتا پونزا رسینتا۔ پدا ہمیشی آورتی شمے کرولا گاڑی سرا ہو۔ ادا الحمدللہ 10 منٹ منی خیر نہ لگ گیا، اللہ کار شر کت۔ لیکن ضروری نہیں کہ مردم شوبازی بکن۔ نو اگر ملکی باغ والا یک انتظامیہ حکومت یا کجام بھی مردم انشاءاللہ کہتے ہیں تو ما جمعہ منبر رسول سرا گشگاؤں کہ من تیار ہوں۔ باقی نہیں کہ بن بلائے مہمان میں ور رہی کہ من نہ کشتا بے نہیں، چو نہیں۔ یقین بکن ڈنی مردم، خاران مردم یا کجے ڈنی مردم، مسقط نمبر، دبئی نمبر، واجہ یہ حال شر، یہ صحیح معلومات ہے، واقعی تربت ہمیں وڑے، چیزی گوشی مالکی باغ و چیزی مطلب نام ظاہر کہ آنی علاقہ نہیں، نزاننتی۔ تو لیکن علاقہ مردم یعنی کہ ترسا چی اللہ بزان چیشانی ترسے۔ بہرحال منی گوما یا منی کرا کوئی یعنی کہ چی وفد نیتکا کہ بیاگوں کہ ما شما یہ مسئلہ حل کنگی انت۔ تو بہرحال من قرآن چیزی آیت شمے دیما ونت اور اللہ رسول ایک حدیثی ونت۔ تو یعنی منا و ترارا ای چیز سمجھگی انت کہ جنات حقیقت است انت۔ حنیف شریف بنگے کوشش مکن ات۔ حنیف شریف و ہر چیزے سرا مطلب اشی کہ آئی و کار کردار ہمشی آ لہذا بے نہیں، بلے پدا بھی نو یہ وڑے مردماں چہ دیگہ بازیں مردم اشی ہمیں راہا مگیت تو تمسخر و مذاق را اختیار مکن۔ خدا را اگر خدا منا و ترا دوست ہے، من تو اگر وتی قرآن سمجھگ لوٹاں حدیثا، تو جنات وجود انکار ناممکن انت۔ اور جناتانی شرارت بالکل حقیقت انت۔ اللہ مکنا کدی فردانی سرا کیتے، لوگانی توکا کئیو مردمان جناں گتا۔ بلکہ ما شما نشتگن میں لوگے توکا بازیں واقعہ بوتا، میں چوکیارا، میں مردمیارا جنیا گتا، ضرور بیت۔ اے نہیں کہ شی انکار انت۔ مسکرا بازی شریں کاری نہیں۔ تو بہرحال کہ یک صحابی کے نامی حضرت رافع بن عمیر انت۔ حضرت رافع بن عمیر اسلام قبول کنگ ءِ واقعہ حضرت سعید بن جبیر جو بیان فرمائتا، یقین بکن کہ آ واقعہ اشکنگا چی بعد منا و ترا صاف اندازہ بیت کہ جنانی حقیقت و حکومت و درو سب کچھ برحق انت۔ حضرت سلیمان علیہ السلام جنانی سر حکومتی کتا، آنچ کار کشتا۔ قرآن موجود ہے کہ آئی واسطہ شم عمارت تک جوڑ کتا، اشی واسطہ چچو کار حضرت سلیمان علیہ السلام واسطہ ہمیں جنن کتا۔ حضرت سلیمان علیہ السلام جنانا کار بستا و کار پرماتا، تو چون جنانی انکار کت کنے؟ تو بہرحال حضرت رافع بن عمیر اسلام آرگ جو سبب بنت ہمیں جنت۔ تو حضرت سعید بن جبیر یہ واقعہ بیان کا، تفسیر مظہری توکا و دے کتاباں توکا تو یہ واقعہ موجود ہیں۔ ہواطف الجن، مطلب شیعہ یہ حوالہ چی کہ حضرت فرمائنیت، حضرت رافع بن عمیر کہ من اسلام آرگ سبب ہمیں بو کہ من ریگستان سفر آتوں، من ہچ معلوم نہ ہوئی ٹیمبا کہ یک پیغمبر اتکا۔ اور آ پیغمبر باقاعدہ مکہ چہ ہجرت کتا، مدینہ ہم شتا۔ منا ہچ گپ یعنی منی گوشا تک سر نہ بوتگت۔ چیا دور میڈیا و سوشل میڈیا و چو نہیں کہ ہر کسار موبائل گوں گپ آنن فانن جنگل کی آگ کی طرح یک منٹ و سیکنڈ روان سر و باں۔ آ زمانہ نو دیر دیر مردمانا کدی کدی باز وقتا چی بعد یک حالی معلوم بوتا۔ چونہ یک گوشی من علاقاں چی دور بوتگوں، اچانک من یک سفر یہ توکا منی سر کپ، منا وتی اشتر گون ات۔ ما وقتی کہ شتوں شپا جاگہیا نو ما لوٹے ما وپسی، مئے پت و پیروکی عادت ہمی بوتا کہ ما پناہ لوٹتا ہما علاقہ جنن چی۔ گڑا ما چو پناہ لوٹت کہ نعوذ بعظیم هذا الوادی من الجن، کہ ای جاگہ ما وپسگاں و ادے سردار جن و ادگہ ہرچی کہ ہستاں ما درسانی کرا پناہ لوٹی۔ منا پناہ بدیت کہ من شمئے کرا ادا شپا گوازینی، منی حفاظت بکنے، منا پناہ بدیت، منا جاگہ بدیت، چیا کہ مئے پت و پیروکی گوشی کار ہمے بوتا۔ ما واب و ما وابے توکا گندگاؤں کہ یک خطرناکیں، یک عظیمیں، یعنی کہ یک عجیبیں شکلی منی اشترے سرا اوشتاتگ و نیزہ گونی لوٹی منی اشترا را جنت۔ من بلے واب و ما وابا چی پل لرزتوں، چاری تک من ہچ نہ گندیں، بلے منی اشتر لرزگا انت۔ منا پدا ہما منی واب چون کہ سک گہرا ات، تو من پدا واب کپتوں، وابا پدا من گندگا اوں کہ منی اشترا را مطلب اشیں کہ ای جنگ کوشش کنگا ہے۔ من پدا پاد اتکوں، چاری تک منی اشتر یکدم حالت دگہ وڑیں، بلے من ادا کس نہ گندی۔ پدا بلے منی واب سرا زور ات۔ من پدا وپتوں، بلے نوں من وابے توکا گندگا اوں۔ من وابے توکا گندگا اوں کہ یک مردے ایشی را داشتگی، ایشی را نیلگا اشترے جنگا۔ اور سے گورخراں، یعنی ہما کہ زیبا کہ پٹی پریں ہما ہرارا گورخری گوشنت، بعض جگہ زیبرے بھی گوشنت۔ تو بہرحال کہ ای مطلب اشیں کہ سے گورخر انت، ای مرد گوشگاں کہ ای سے انچی تو یکی پسند کہ اشی اشترا یلہ دے۔ اشی اشترا مجائیں، مسافری سفرا، ای جنگل توکا، ریگستان توکا، بغیر اشترا ای چون پد اشی جند میریت۔ گڑا آ راضی بو پمی گپے سرا و ہمے گورخراں چی یکی زرتی اور شت۔ اور اشیا چی بعد پدا مطلب اشی کہ وابے توکا ما ہمے مردارا جست کو، بلے ما واب گندگا اوں کہ تو کئے؟ گوشی تو پرچہ تو ادا اتکے، تو ای گپارا جت کہ من ای علاقہ جنن چی پناہ لوٹی، تو پرچہ نگو اعوذ بعزیز؟ تو پرچہ یعنی کہ ہمے گپارا نگوشت کہ اعوذ بعزیز هذا الوادی من ہول، اعوذ باللہ من رب محمد من ہول هذا الوادی؟ تو پرچہ ای گپارا نجت؟ تو پرچہ ای گپارا نجت کہ رب محمد منا پناہ بدے؟ من پناہ لوٹی محمد رب کہ ای علاقہ توکا ہرچی کہ جن و جنس اسکاں، او محمد رب تو منا پناہ بدے۔ چی من جست کو کہ محمد کے؟ گڑا منا ای مردا وابے توکا حال دا کہ تو صحیح نہ، پیغمبرے اتکا، ترا معلوم نہیں کہ مکہ نوکیں نبی اتکا؟ چی من گو ما وش صحیح نہ ہوں۔ گوشی گڑا صحیح ببو کہ مکہ یک نبی اتکا اور آ نبی ہجرت کتا یثرب شتا۔ یثرب مدینہ نام انت، یعنی کوہنیں نام، پدا اللہ رسول نام مدینہ کو، بلے یثرب ای کوہنیں نام انت۔ جیسے کہ کوئٹہ وقت شال نامی بوتا، شال کوٹ شال، نو کوئٹہ انت، تو کوہنیں نام مدینہ یثرب بوتا۔ کراچی کلاچی بوتا وقتا، نو کیزاں کلاچی چی ہی، بلے وقتا کراچی نام کلاچی بوتا۔ تو ہمے پیما یعنی کہ یثرب مدینہ کوہنیں نام انت۔ گوشی گڑا من گوشت کہ آ زاناں چی تعلیم داں؟ گوشی ہم یکے تعلیم داں کہ خدا چی سوا کسی عبادت کنگی نہیں، جن و جنساں چی ترسگی نہیں، بت پرستی کنگی نہیں، یکے خدا عبادت کنگی انت، یکے رب نیمگا دعوت دیگا انت۔ گوشی من کہ وابا پاد اتکوں کہ منی اشتر بھی سلامت ایں اور منا یک عجیبیں دلے توکا یک حالت یت کہ بیانا چی ڈن انت، عجیبیں حالت یت منی۔ من وتی سفر کینسل کت، من سیدھا یثرب راہ گپت۔ من شتوں یثرب سر بوتوں، من کہ اودا شتوں اللہ رسول دربارا نبو کہ من گپا شروع بکی، واجہ وت گپانا درسیں جا۔ ہاں، تو برے ریگستان توکا وپتگا تے، تئی وابا ای وڑ، ای وڑ بوت، تو ترا ای وڑ گوشگ بوت، تو سجیں گپ اللہ رسول من دیما وت جت انت۔ وقتے کہ منی گپی من دیما جتا، من گو واجہ من و اولا بھی ہمیں چیزا، بلے نوں منی مزید ایمان بڑت۔ منا کلمہ بوانین۔ تو حضرت رافع بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ اسلام توکا اتک، صحابی بنت۔ ہمیں یکیں وجہ کہ جنات آئیے صحابی بنگے اسلام آرگے ذریعہ بنت انت۔ تو اے ملکی باغ واقعہ چہ انشاءاللہ اسلام بول بالا بہ بات، ہر مصیبت پشتا خیر بیت۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.